نحن عرفنا باب الجنة وهو الباب العالي الواسع، هو مرضاة عظيم المنة، وهو المعطي وهو المانع. نحن عرفنا باب الجنة وهو الباب العالي الواسع، هو مرضاة عظيم المنة، وهو المعطي. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه من والاه. ما بعد، waa'ee salaata istikhaaraa irraa dubbanna. Sahaabichi guddichi yookaan ammoo beekamaan Jaabir ibn Abdullah radiyallahu anhu, isaan kun Jaabir ibn Abdullah kun sahaabota torban hadiisa Nabi sallallahu alaihi wasallam baay'eessanii nuun odeessan keessaa tokko. Maal nu jedhan nuun jedhan? كان رسول الله صلى الله عليه وسلم يعلمنا الاستخارة في الأمور كلها. نبي صلى الله عليه وسلم واي استخارة، واي أجرتي صلاة كان صلاتني ربين تلتو أكنو في الوقت أمو همتو نراك أبو جتشو كان أك صلانو ربين أك في لتشيفنو نبرسيسني ترني حاجة كأن هندك يستو جدا. مال جدا سنبودا ويقول أجرتي نبي صلى الله عليه وسلم مال جدانين: إذا هم أحدكم بأمر فليركع ركعتين من غير الفريضة. Isiniin keessaa tokko, isiniin tokkoon keessan yoo agartee haajaa wahii itti argamte waa dalaguu yoo barbaade, إذا هم أحدكم بأمر فليركع ركعتين من غير الفريضة، ركعة لما haa salaatu، salaata agartee dirqamaa hin ta'in, salaata sunnaa taate, ركعة lama haa salaatu، ثم ليقول، haa jedhu. Maal jedha? اللهم إني أستخيرك بعلمك وأستقدرك بقدرتك وأسألك من فضلك العظيم، فإنك تقدر ولا أقدر وتعلم ولا أعلم، إنك علام الغيوب. اللهم إن كنت تعلم أن هذا الأمر، ويسمي حاجته، اللهم إن كنت تعلم أن هذا الأمر خيرا لي في ديني ومعاشي وعاقبة أمري، أو قال عاجله وآجله، فاقدره لي ويسره لي ثم بارك لي فيه. اللهم إن كنت تعلم أن هذا الأمر شرا لي في ديني ومعاشي وعاقبة أمري عاجله وآجله، فاصرفه عني واصرفني عنه واقدر لي الخير حيث كان ثم رضني به. Jedhee jedha jechuu. Du'aa'iin kun bakkeen inni itti jedhu, bakkeen agartee tokkoon kennu yookaan salaannoo jennu taate, bakkeen itti jennu yookaan dhuma tahiyyaataa irratti osoo salaama hin baafatin, yookaan ammoo eega tahiyyaata geessinee salaama baafannee booda jenne jechuu, yookaan ammoo ulamaa'in tokko tokko akka jedhan lamaanuu yoo walitti qabee homaa rakkoon qabu jedhan, yeroo lamaanuu jechuu, salaata dhumarrattii fi eega geesse boodatti. Kanaafuu mee ma'anaan isaa maa inni? Hiikkaan isaa maa inni mee jennee gabaabsinee ilaalla. Nabiin sallallahu alaihi wasallam salaata sahaabaa akkanatti haala kanaan barsiisan, akkuma Qur'aana isaan barsiisanitti nu barsiisanii, كما يعلمنا سورة من القرآن، كان يعلمنا الاستخارة كما يعلمنا سورة من القرآن، akka agartee suuraa Qur'aanaa nu barsiisan sanitti salaata istikhaaraa kana nu barsiisanii jedhan. Kanaafuu maal jetta? اللهم إني أستخيرك بعلمك، yaa Rabbi kiyya si filachiifadha. Haajaa tiyya tana si filachiifadha. اللهم إني أستخيرك بعلمك، yaa Rabbi beekumsa keeti. اللهم إني أستخيرك بعلمك وأستقدرك بقدرتك، dandeettii keetiin yaa Rabbi kisa dandeeffadha. وأستقدرك بقدرتك وأسألك من فضلك العظيم، yaa Rabbi kiyya dandeettii kee guddicha saniin yaa Rabbi kiyya haajaa tana akkanaa taasistu jechuu. وأسألك من فضلك العظيم فإنك تقدر ولا أقدر، yaa Rabbi ati dandeetta ani waa takka hin dandeettu. وتعلم ولا أعلم، yaa Rabbi ati waan mara beeyta ani waa takka hin beeku. Laal, haajaa ati akkatti kara Rabbiitti achi deebiftu. Humni kee waa takka bu'aa akka si hin qabne. Haajaati agartee ka sii taasisu Rabbii tokkocha malee ka biraa akka hin jirre. Rabbicha achi deebifta jechuu. Beekumsi keellee uguriin akka si hin geenne. Rabbiin keenya subhaanahu wa ta'ala beekumsa isaatiin hajaatan agartee yoo toltuu taate akkasii taasisu, akkasi dandeessisullee agartee Rabbiin dandahaa waan mararratti dandahaa woo agartee akkasii taasisu Rabbiin kadhatta jechuudha. فإنك علام الغيوب، يا ربي كي أتي أجرتي ونسي يلا ركعتين جر أتي أجرتي وان ركعتا مرة بيتا، ربي إنك سبحانه وتعالى ونسي يلا ركعتين جر وني مرتو أجرتي إسان سوتشو إسان دلجما إسان أجرتي وني بيكمس إسا ومرك ولينجي ربي إنك سبحانه وتعالى. اللهم إن كنت تعلم أن هذا الأمر خيرا لي، يا ربي كي يو أجرتي حاجة أنتم تلتونا تأتي فاقدره، يا أجرتي يا ربي كي حاجة أنتم يو تلتونا تأتي ناتاسيسي في مال كيستي في ديني كياف أمنتا كياف يو غاري ناتاتي ومعاشي جروتي ياف يو غاري ناتاتي. وعاقبة أمري بودي أغرتي جروتياتي في حاجاتي يا هنداتي يو خيري ناتاتي فاقدره لي ويسره لي ثم بارك لي فيه يا ربي كي ناتاسسي لا لافس لي ثم بارك لي في يا ربي أمو بركة اللي اتناقل إجتي ربي كرت يو فعلا كنات إيو مال جتي كرت ربي فيديو أغرتي كتا لما فاتت تديبنا ربي كان سبحانه وتعالى خير كيسان واترسيسو اتديبنا حاجة سنتي نجانا ترى. هذا والله أعلم، وصلى اللهم وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته. عرفنا باب الجنة وهو الباب العالي الواسع، هو مرضاة عظيم المنة، وهو المعطي وهو المانع. نحن عرفنا باب الجنة وهو الباب العالي الواسع، هو مرضاة عظيم.